رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار۔ ہنچیں مردم انت کہ آیاں بے سد کت نہ کنت کجام یک سوداگری و نا کہ بیع و شرائے چہ اللہ ءِ یادا و نماز ءِ برجاہ دارگا و زکات ءِ دیگا۔ آ ترسنت چہ انچیں روچیا کہ آ روچا ٹگل ورنت چم و دل۔ اے آیت ءِ تہا ہما مردمانی فضیلت بیان بیگا انت کہ آیاں سوداگری و تجارت چہ اللہ پاک ءِ یادا گٹ کت نہ کن۔ و اے آیت ءِ تہا ذکر دیرا بیان کنگ بیت و نماز دیرا، پمشا کہ مردم اللہ پاک ءِ ذکرا ہر وہد و ہر حالا کت کن، انچو کہ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمش ات کہ ہر وہدا اللہ پاک ءِ ذکر کت۔ نماز اے وڑ نہ انت کہ پہ آئیا وہد ہست کہ بے وہدا نماز قبول نہ بی و پہ آئیا دگہ بازیں شرط ہست۔ پہ مثالا پوشاک پاک بیگ، گدانی پاک بیگ و جاگہ پاک بیگ و دیم پہ قبلہ بیگ و پہ ذکر کنگا ہچ شرط نے۔ اے آیت ءِ تہا ذگریانی اے ہبرے رد ہستیں کہ آ گوشنت ذکر و نماز یکیں چیزاں۔ ہمے ذکرا کہ ما کنیں ہمے نمازیں۔ بلے اللہ پاکا ذکر بیان دیرا کت و نماز دیرا، کہ نماز یک خاصیں ذکرے و مستریں ذکر نمازیں۔